اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. نعرہ تڪبير افغانستان جي بلاجواز حملي تي پاڪ فضائيه ۽ بري فوج جو افغانستان جي قنڌار، ڪابلي سميت ٻين هنڌن تي حملا، 133 طالبان مارجي ويا، 27 چوڪيون تباهه، نو چوڪين تي قبضو، عطا تارڙ جو چوڻ آهي ته پاڪ فوج پاران آپريشن غضب الحق شروع ڪري 133 طالبان کي جهنم وصول ڪري ڇڏيو، پاڪستان تي بلاجواز حملا قبول نه ڪنداسين. بلوچستان جي ضلعي زوب ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن 18 دهشتگرد مارجي ويا. I S P R مطابق سيڪيورٽي فورسز 24 فيبروري تي ضلعي زوب ۾ انٽيليجنس بيسڊ آپريشن ڪيو. آپريشن دوران ڀارتي حمايت يافته اٺ دهشتگرد مارجي ويا. I S P R موجب 25 فيبروري تي ضلعي زوب ۾ هڪ جامع ڪليئرنس آپريشن ڪيو ويو. سيڪيورٽي فورسز دهشتگردن جي ٺڪاڻي کي اثرائتي انداز ۾ نشانو بڻايو، آپريشن دوران 10 ڀارتي حمايتي يافته دهشتگرد مارجي ويا. وزيراعظم شهباز شريف چيو آهي ته رمضان رليف پيڪيج تحت 64% مستحق ماڻهن تائين رقم پهچائي وئي آهي، ٻين مستحق ماڻهن کي رقم جي ادائيگي لاء جاچ جو عمل جاري آهي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ رمضان رليف پيڪيج بابت جائزو اجلاس ٿيو. وزيراعظم شهباز شريف چيو ته شفاف ڊجيٽل نظام ذريعي رمضان پيڪيج جي ذريعي رقم جي ادائيگين جو سلسلو جاري آهي.